السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. كما أرسلنا فيكم رسولا من أنفسكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، کجام بدیں ہیل و عادتے کہ انسان ءَ پہ ہوری ءَ نیلی، پہ ہمدستی و ہمراہی ءَ نیلی، دانائیں مردم ہما ہیل و عادتاں وتی گورا نیل انت، وتا چہ آئی دور داراں۔ ما گوشت نہ کنیں کہ بلوچ نادانیں قومے، بلے بازیں ہنچیں نزوری بلوچ راج ءِ تہا ہستن کہ آیاں مارا پشتا داشتہ۔ یکے وہ پشتا مردم لہتے دیمایاں، آ ہم روگایاں، اے ہم روگایاں۔ مارش پشتا داشتہ کہ مارا ہچ دیما روگا نیلن۔ پٹ درش گیجے تو وتی جانا چہ اشاں آسودگ کنیت۔ کما ارسلنا فیکم رسولا۔ قرآن کریم وتی خاصیں رہبری و رہشونی ءَ پہ انسان ءَ، پہ انسان ءِ ہر دور و زمانگ ءِ انسان و بنی آدم ءَ نوک، ہنچو کہ یک معمولی مخلوقے زمین کدی جوڑ بوتا، چینکہ ہزاراں سال و رند یک مردمے کیتیں زمین ءِ سرا، آ زمین پرائی نوکیں چیزے۔ آسمان و استال و ماہ و گوات پرائی نوکیں چیزاں۔ ہمے پیمائی اللہ ءِ کلام نوک انت پہ انسانیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وتی وجود یک برکتے۔ اللہ رب العزت ءَ اے امت ءِ سرا یک نعمتے کرت۔ کہ بیت اللہ آیانی قبلہ بوت۔ عرب سرزمین رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ توار و آواز ءِ اولی گوشداروک ات، اولی ایمان قبول کنوک ات، اولی جنگ و دعوا کنوک ات، اولی شکست وروک ات۔ پمشا ہبر اول دیم پہ ہمایان و چہ آیان پہ کلیں دنیا ءَ۔ پرمانکہ ہنچو کہ یک انعام و احسانی شمئے سرا ات کہ بیت اللہ قبلہ بو پہ شما عرب سرزمین سرا۔ عرب ءَ را اے شرف رست کہ قرآن ہمانی زبان ءَ، بیت اللہ ہمانی ہند و ملک ءَ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ہمایانی قوم و راج ءَ۔ تو اے ہم اللہ ءِ نعمتے۔ ارسلنا فیکم رسولا منکم۔ ما رسولے شما عربانی تہا دیم the, شمارا پہ جہان ءِ گچینی ءَ درچت و پہ شمئے رہشونی ءَ وتی رسولے ما چہ شمئے جند ءِ چاگرد ءَ دیم the. پہ شما ہنچیں رسولے دیم the کہ چہ آئی رسالت ءَ پیسر ہم شما آئی شان و شرف و عزت و احترام منوگر ات۔ اے ہم اللہ ءِ یک دگہ نعمتے۔ انچو آ، انچو اے۔ کما ارسلنا فیکم رسولا منکم۔ رسول چے کن پہ شما؟ یتلو علیکم آیات۔ رسول پہ شما مئے کلام ءَ وانی۔ ویزکیکم، رسول شمارا پہک و بے عیب کنت چہ ہما سلیں مارشت و احساس و ایمانا و ہما عملاں کہ شمئے آخرت تباہی سبب۔ چہ شرک و کفر و ظلم و اے چیزاں شمارا رسول در کنت۔ یعلمکم الکتاب۔ شمئے عقیدہ دگہ بوتگا، آ شمارا اصلی شمئے زندے مقصد و عقیدہ ءَ وانینی۔ شما دگہ پیم تگ و تاچ کنگا بوتگے وتی زندے دائرہ و میدان تہا، آ شمارا شمئے اصلی مقصد راہ رہگیج۔ ویزکیکم۔ شمارا چہ شرک و کفر تمام سلیں عادتاں پہک و پلگار۔ و یعلمکم ما لم تکونوا تعلمون۔ رسول شمارا چہ اللہ طرفا ہنچیں خبر وانینیت و تعلیم دنت کہ شما اصلاً چوشیں خبر نیشکتا و نزانتگش۔ نزانتگش۔ انچیں خبر شما رسول وانی۔ یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اے نکتہ اندرا یک۔ یتلو علیکم آیاتنا، اللہ کلام، والحکمہ، او رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل کہ قرآن مفہوم و مقصدانی تعبیر و تشریح ہے، یعنی سنت۔ اے کاران رسول کن۔ یعلمکم الکتاب والحکمہ ویزکیکم، شمارا چہ شرک و کفراں، چہ تمامیں سلیں عادت و علتاں پہک و پلگار۔ و یعلمکم ما لم تکونوا تعلمون۔ شمارا ہما چیزاں وانینیت و بلد کن کہ شما ہچ نزانتگا۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتارا امیین گوشنت۔ بے سوادیں مردم۔ بے سواد اے پیما کہ وانگ و نویسگش نزانت، ایرا کہ سرپدی مردم نبوتگا۔ سکیں دانائیں مردم بوتگا۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را یک انتخابی بوتا و یک گچینی بوتا اے دگہ راج و قوم و امتانی سرا، نبی و پیغمبرانی سرا، مجموعی انسانیت سرا، ہمے پیما امتانی تہا، راج و قومانی تہا عرب ءَ را چیزے ہنچیں ہیل و عادت بوتا کہ پہ عقل و بصیرت و دانائی چہ ہچ کس ءَ کم نہ بوتگ۔ بلے رسول شمارا دگہ چیزے تعلیم دنت کہ قرآن ہے، قرآن حکم ہے۔ پہ ہمے بو سبب کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آرگا و رند ہمے بے سواد و عامی مردم جہان ءِ ہر جہت ءَ رہشون بوت۔ پہ سیاست، پہ معیشت، پہ تقوی، پہ انسان دوستی، پہ انسان پہازی، پہ خدا پرستی، تمام چیزاں نمونہ بوتنت کہ تنی وقتی جہان ءِ اولی نمونہ کہ چہ آیاں مردم بایدیں فکر و رہشونی بگی، صحابہ کرام۔ اے نعمت کہ شمارا رستگن، شمارا چی کنگی؟ فاذکرونی، شما منا یاد بکنید۔ یاد بکنید، ادا مفسران نوشتہ، ایوکا اللہ، اللہ، اللہ۔ ایوکا اینا، اے ذکر ایک بہری بیشک۔ لیکن شمارا اللہ یاد کنگی پہ آئی حکمانی مطابق روگی۔ آئی حکمانی مطابق کہ شما زندگی گوزی، بزن شما خدای یاد آئے۔ اللہ فرمان کہ شما اے پیم کہ منا یاد کنے، اذکر، ما ہم شمارا یاد کناں پہ مغفرت و عطا و بخشش۔ دنیا ءِ تہا زند ءِ بابرکتیں وقت روچ و آخرت ءَ وتی گنجیں ہما نعمتاں کہ جو خلاص۔ واشکروا لی، منی شکر گزار بگے۔ شکر گزاری چی؟ منی شکر بگے۔ شکر گرگ چی؟ اللہ نعمتاں درست و صحیح کارمرز کن۔ اللہ رضا راہ و رہبنداں و جاہاں ان کار بگری۔ کجا کہ اللہ آئینی کارمرز کنگے اجازت داتا، ہمودا اشاں کار بگرے، کجا کہ اجازتی نداتا، اودا مبرتش۔ ایشیش۔ ولا تکفرون، و منی ناشکری مکنید۔ ادا کفر مقصد ناشکری۔ و شما کس اے کارا مکن۔ اللہ مہربانی کرتا، شمارا رسول داتا، رسول آرا ڈباہی داتا، کتابی گوں، دانائی گوں، حکمتی گوں، و شمئے واسطہ ہنچیں طرز زندگی گونے کہ چہ ایشی پیسر شما ندیستا۔ اللہ بندگی چونے؟ جہان تہا گردگ و اللہ حکمانی تالان کنگ چونے؟ مرگ چونے؟ مرگا و رند چونے؟ زندے مقصد چی؟ اے تمام چیزاں رسول شما گوشگا ایں۔ رسول اے دور کہ بوت پما شما ہوا، اے بوتگیں کاراں کہ رسول علیہ السلام، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرتا و صحابہ کرام مارا رسینتگا، الحمدللہ۔ شکر نو ہمشیں کہ اللہ رب العزت نعمت صحیح و درست کارمرز کنگ، جائزیں جاہیا، ہما پیم کہ آئینی کارمرز کنگ حق ایں، ہما جاہ و ہما جاہ۔ ولا تکفرون، و من اللہ ناقدر و ناشکر مبیں۔ نو چہ اے آیتان دیم انگو امت مسلمہ گورا توجہ و دلگوش گیشتر و ہما احکامات و ہما دستورات ہم پیداگ انت دیم پہ آدگہ آیتاں و آدگہ گوستگیں امتانی ذکر ہم جاگہ جاگہ آیان بی، بلے اے حقائق ہم دیما آیان بن کہ نو اے امت یک خوددار و مستقلیں امتی، اشرا نو انگور آنگو دگہ جا چارگ نہ لوٹی۔ دنیا یار نو ہمشی گورا چارگ لوٹی تو ہمشی طرف آئیگ لوٹی۔ گو ہمیں دانکا میں شروع مرچی دیوان اثر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات۔ مئے و شمئے دین و دنیا خیر ببات۔ مئے و شمئے کس و عزیزانی خیر ببات۔ دنیا ہم آخرت ہم اللہ مئے و شمئے دستگیر ببات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔